اللهم صل على محمد وعلى محمد. أعظم الله أجرنا وأجركم. انتصار الإمام موسى كاظم السلام يا صاحب العصر والزمان. आज 25 रजब है। इस टाइम काज़मे में हूँ और हज़रत इमाम मूसा काज़िम अलैहिस्सलाम इमाम तकी अलैहिस्सलाम के हरम में आल मोहम्मद के मोमिनात जहाँ जहाँ आज़ादारी करे उनकी हिफाज़त फरमा। आल मोहम्मद फरमा। इस टाइम हरम में मौला इमाम मूसा काज़िम अलैहिस्सलाम का तबूत आया हुआ है और तमाम मोमिनीन आज़ादारी कर रहे हैं। अल्लाहुम्मा अज्जिल वलीकल फरज। إمامي وحجة الله وذايد على دينه بسجون المظلم الكاظم قضى سنينه بحديد الابن مكة ومن بأيدينا من سجن سجن هارون الساقا ياضني عصام القيادي وجرح ساقا للكاظم رقاب مسموم ساقا ومرد جبده الإمام الرافضية مراد جبده الإمام الرافضية والولي ولي أحمد وين؟ الله انحال وقت الفرضية لخادم الجوادين السيد نبيل ابو العيسى الكاظم اغاتي انحال وقت الفرض صاح منبئا صوت لسجان عليه رقيب غيظا وظلما قد تجرع كاظما ولظل لها بين الضلوع دبيب سجن السند قاسي وجايان طامورا مظلم لكن موسى نور بنوره وحيدي والله وحيدي ومن عوي واحد يجي زوره يقضي اليوم في سجدة المشهورة حليف السجدة والمحراب خلايا اشتياق لشوفة الأحباب خلايا الظالم ناح شفاق الجسر خلاه مقيد والشفن ثوب المنية ولي على
من كل قلبك ويلي وغدا يعاني مما صائب دهري ألم له الطفل الرضيع يشيب حتى أتاه السم في طبق الردى فسرى بأحشاء الإمام لقيب. اسمع يا الموالي بعذابات السجن صابر على آلامه راض ثقل الحديد جفوفه وجدامه برب سما العين وحقق احلامه توجه صوب طيبه ورفع عمامه السنين الجود ما له حدود يماه يحين القيضه ما حد شان يماه توجه للمدينة وصاح يماه الراض اللي تضيلع راضي الساقيلي ويلي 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 ارفع كفك خلي يشوفك الحجة الله ويلي ويلي باسم باب الحوايج حين سموك يقول جابر الكاظمي باسم باب الحوايج حين سموك بوسام الشرف اهل الشرف سموك وسف قوم الغدر بالسجين سماياك وبقى فوق الجسر نعشك رمية يا ارفع كفك ولثلاث ونات ونترحم على خدام الحسين سيما سيد جاسم اللي هو مشرح هاي الثلاث ونات بكثر ما يجري مجمعنا نعاش ليك وعمرنا بحزين وبحسرة نعاش الوضاع الجسر يا الكاظم ابكي على الكاظم الله يساعد قلبك يا سيدي يا علي يا ابن مزرمه انوضاع عالجسر يا الكاظم نعش ليك مثل ما ظل نعش جدك رمية يا مثل تدلل لجابر الكاظمي بكثير ما يجري مدمعنا نعش ليك وعمرنا بحزن وبحسرة نعش ليك انوضع الجسر يا الكاظم وإمامه نعش ليك مثل ما ظل نعش شدك رمية ويقول الكبير مهدي جناح الكاظمي يقول أماه لنعش إمامنا جبريل أماه حنينا قد سمعنا منه ينادي الكاظم المسموم أماه تعالي واحضريني يا
الزكية يا تعالي واحضريني يا شيال النعاش ابكي على الكاظم المحنة تصيح بقلب غايم غريبة جنازته ولا مرحب الظالم لا يمع عمامه ولا بني غريبة وعالجسر مطروح الجنازة اسمع شوف وين اليوم ارد اوديك يا شيال النعش ابكي على همومه ابكي ويا الرضا وابكي ويا ما